السلام علیکم سنگتاں مختہ باشر دسوں کا سواس چیرا گشاں سنگتاں سواس سے سنگتاں ای پھیشا سے جڑ گئے اشیرا سواس گشاں کھانا بزرگانی دور نوا زمانہ قدیم نوا آملہ ای چپل یا تھی پھال کھنوک بوٹ وغیرہ نی وجود چینی یا میں کوئی سلیمانہ یا میں بلوچنی وستنا ای پھیشا سے جوڑ تھے ایشے سواس ایشے سواس گشاں سنگتاں دکھاں پھاداں کھا گئے نیما شد سنگ پھیش چھیے پھیش ایشاں سنگت نی گند گئے دیشا ای پھیشاں ایشاں کٹاں یعنی براں گڑا ایشاں ہوشنا گڑا کٹے دے ایشاں سے تھر جوڑ تھے آہاں سے وان جوڑ تھے یعنی وان گشتے پھیشاں نی وان یعنی باریکی نے وائشیں ایشے نیوار دے گشاں نیوار شاید سریکیے گل وریں ایشیرا چو جوڑ تھے گڑا ایشی طرح چپل جوڑ تھے ایشیا سے ایشیا گشتاں سواس اصل دے گئے مقصد میں بلوچیا اجاگر کھن گئے ایشیا رشاں سواس سنگتاں یہ پھیش سے جڑ گئے پھیش ہے بعض بہترین اور حسین خوبصورت اے آرٹس سے میں بلوچی لفظ نوا آرٹس نی اللہ حافظ سنگتاں اللہ حافظ سنگتاں خدا حافظ